طيب، صباح الخير واهلا وسهلا فيكم بالندوه الثالثه والاخيره للبرنامج الموازي، حديث في ذاكره بصريه اللي بدا امبارح مع جلستين ناقشنا فيهم الصوره البصريه وتاملات في ما قبل الخروج من بيروت وما بعدها. واليوم بالندوه الاخيره رح نتناول موضوع الفلسطيني كشخصيه سينمائيه، ورح نحكي عن اثار الخروج الفلسطيني من بيروت على تطور الشخصية الفلسطينية وتمثيله في السينما. لمناقشة هذا الموضوع بسعدنا إنه يكون معنا اليوم دكتورة نادية يعقوب، أستاذة في الثقافة العربية في دائرة الدراسات الآسيوية والشرق الأوسطية في تشابل هيل في جامعة كارولينا الشمالية، وصاحبة كتاب السينما الفلسطينية في أيام الثورة، كتاب مهم وأكاديمي ويعتبر مرجع اليوم، صادر إذن بالإنجليزية عن دار أو عن منشورات جامعة تكساس، وبتحضر لكتاب جديد بعنوان غزة على الشاشة عن السينما والإعلام في وعن قطاع غزة. وكمان بسعدنا يكون معنا من عكا الكاتب والروائي وكاتب السيناريو علاء حليحل، اللي اشتغل لسنوات طويلة في الصحافة، وهو المحرر المؤسس لموقع قديتا للثقافة والفنون، عمل محاضر للكتابة المسرحية في قسم المسرح بجامعة حيفا، ومع بداية العام القادم سيبدأ بتدريس مساق الكتابة الإبداعية في قسم اللغة والأدب العربي في جامعة حيفا. أهلاً وسهلاً بكما وللجمهور الكريم. بداية ربما نبلش أو قبل ما نبلش النقاش، بنحب نتوقف مع ورقة للدكتورة نادية يعقوب لتحطنا بسياق مرحلة سينما الثورة من نهاية الستينيات وما بعد. تفضلي دكتورة نادية. Let me begin by apologizing for speaking in English. Believe me, you do not want me to give this presentation in Arabic, especially jet lagged. But you know, so I apologize for having to do this paper in English. I'd also like to start by thanking everybody at Palestine Cinema Days for inviting me to participate. This is really an honor, and it's wonderful to have this opportunity to be part of this important event and to meet all of you and spend some time in Ramallah. I haven't been here in about 13 years, so this is really special. Are we gonna start it? Yeah. Do I do it? Yeah. No. Okay. Well. Which is a huge topic. When Qais al-Zubaydi published his very important filmography of Palestinian cinema in 2006, Philistine for Cinema, there were about 750 films in that. So that was the films that had been made from the late 19th century up until 2006. I haven't yet read his second
a volume of that book that came out about 10 years later, but he told me that there are about 750 more films in that book. So 1,500 films, the Palestinian character in 1,500 films. Well, of course, Zubeidi's book covers all the films that he could find, made by everybody from various points of view, including, you know, old colonial material. So maybe not everything in there is a Palestinian film, but that leads us to the question, okay, if only some of those 1,500 films are Palestinian films, how do we decide what they are? And that's an impossible task as well. You know, is it a Palestinian director? Is it a Palestinian funding, producer, location, a Palestinian story, a Palestinian political perspective? Is there a Palestinian political perspective? I think it's best that we leave that fuzzy. So that's what I'm going to do in this presentation. You'll see mostly I'm talking about longer format films, but there are some documentaries and there are some films that are not made by Palestinians, but I think are important to the discussion. We'll take it from there. Having said that, most of what I'm going to focus on are actually fiction films. But as most of you probably know, in the pre-1982, okay, now we can move. So that's those are Qais Zubeidi's two volumes of Philistine Fis-Sinema. Most of the films that were made before 1982, Palestinian films made before 1982, are actually documentaries. And there are several fiction films that were made in Arab, in Egypt and Syria. The ones that I would consider really Palestinian narratives, as opposed to Egyptian narratives with a bit of Palestinian color, are films that were made within the Syrian cinema organization. And all of them are based on novels by Hassan Kanafani. So really the beginning of Palestinian narrative film is the novels of Hassan Kanafani. And the main characters in all of these novels are coming into resistance in some form. And you can look at it chronologically. I mean, I've got them chronologically by when they were made. Sikkim was made first. I think 1971, then Al-Makhdu'un in 1972, and Ayn al-Haifa in 1981. Of course, Rijal al-Shams was written a few years before Sikkim, and so you see a little bit of a very clear development of the Palestinian character moving towards resistance in the novels. So in the first, in Al-Mahdu'un and Rijal al-Shams, you have what I would call damaged people, damaged subjectivities, people who, as a result of the Nakba and 10 years since the Nakba, are they're unable to act. So they're all in all the Palestinian characters are in one way or another they're victims and victimized. In the knife, Sikkim, you have a coming towards resistance but arriving at a stalemate where the main character ends up in the desert face to face with his Israeli enemy. This is in Khalid Hamada's film. This is transformed because it was made in the 70s, so it had to be transformed. And so there is, of course, this heroic scene that changes the narrative significantly. And then finally, in Return to Haifa, you have the character Saeed, who arrives fully at the idea of armed resistance as inevitable and necessary at the current political moment. So we could say in the Palestinian character, insofar as the Palestinian character is
the protagonists of these fictional narratives is a character who's coming into resistance. In terms of Palestinian women, there are, in Kenna Fanny's novels, there are thinking, desiring, feeling women, but the protagonists are always the men. But these representations of women, there are glimpses of them in the films. I would say, though, that as Amal Amira has argued that for the Palestinian narrative, that the losses that Palestine has endured, the Palestinians have endured, has consistently been narrated as a male loss, as something that's happened to men more so than as it's happened to women. I would say Sikkim is an interesting exception to that. Interestingly, none of these are directed by Palestinians, although Qasim Hawad, of course, was, you know, devoted many years of his life to Palestinian cinema. The other two were funded by Syria. Khalid Hamad is a Syrian director, and Tawfiq Saleh, of course, Egyptian. So Palestinian film made by Palestinians within a Palestinian organization begins, of course, with the Palestine Film Unit in Amman in the late 60s. This eventually developed into the Palestine Cinema Institute in Beirut. And most of the works within those institutions, and I mean, it's the organizational history is a little complicated, but we don't need to go into it here. Most of those films are documentary. But I want to stress that from the beginning, these filmmakers talked about making fiction films. They wanted to make fiction films. So what they produced and what you see is not necessarily what they would have done had circumstances been different. The other thing I want to emphasize is that in their writings, there's a great deal of self-critique. For, you know, what have we done so far? That, you know, why do we keep making these kinds of films? These, you know, most of them are small documentaries that are relating to events, violent events that are happening in the moment. And how can we get out of this rut of making these kinds of films? They talked and wrote quite a bit about that. But if we bear in mind the times that they're living in, you know, we've got from 1967 to 1982. First, we have, of course, Black September in Jordan in 1970. 1972, Israeli bombing of refugee camps in Lebanon. 74, the Israeli bombing of refugee camps in Lebanon and Syria. 1975, the Lebanese civil war. 1976, Tel Azatar massacre. 1978. Israeli invasion of Lebanon, 1981, the bombing of the Fekeheni area of Beirut, and then 1982. Like every couple of years, there is a really serious traumatic event that has to be brought into narrative and representation. So the circumstances affect the kinds of films that can be made. I think what all of this means is that the question to ask with regard to the Palestinian character in these films is really, what is the nature, let me step back. The processing of these traumatic events happens by the way that they can be processed successfully is by bringing them into narrative and enfolding them into the collective narrative that is shared by everyone who's experienced them. So then the question that can be asked is, what is the nature of that collective within which everybody is enfolded and those experiences are enfolded, and what is the relationship between that collective and the individual and their unique, each one of their unique experiences. So filmmaking in this period is not static. There's actually some change over time.
The films are responsive to historical developments. So the ideal character of early films is the Palestinian fedayi. So the fedayi may not take up a lot of screen time in the film, but the films are constructed such that one thinks of the ideal Palestinian as a fedayi. And if we expand beyond the films made by the PFU and PCI filmmakers, but also those solidarity activists that came to make films, then the fedayi could be a fedayiya. So you've got, you know, Leila Khaled, and you've got images of women training to fight and so on. So there are representations of women, but they're represented, you know, in this narrow frame for which the ideal Palestinian is sort of defined at this time, which is their fighter. And then the filmmakers themselves saw themselves that, you know, the camera is the gun. So even, you know, so the filmmaker is a kind of a fidei. Let's see. Okay. You also have from this early period representations of the Palestinian as a suffering subject, and I've got here scenes from the first. We've got Mustafa Abu Ali with Hind Jauharia after the death of Hadi Jauharia, one of the founders of the PFU. So Mustafa is comforting her. This is from Palestine in the Eye, Philistine in the Ayn. And then the second one, this is a scene from Mashahed bin Ihtilal Gaza, of a woman whose house has been destroyed. And so the Palestinian as a victim of loss, but is also a character from these early films. And that character could be a woman, it could be a man, it could be a child. But then the fidei will, of course, redeem and revenge that loss and lead towards liberation in the future. So with 1976 and the siege of Tal el-Za'atar, we have an interesting development, I think. It's a little bit subtle in representations. So the siege of Tal el-Za'atar was 51 days in the summer of 1976. And when the survivors of Tal el-Za'atar left the camp, there was very intensive work done by to document what had happened, to take testimonies, and seven films were made about Tal el-Za'atar, of which I've been able to find and watch two. So what I find significant about Tal el-Za'atar is because there was this detailed record of what people did, not just what the fighters did, you know, the positions they took and so on, but also what everybody else in the camp did in terms of collecting water, baking bread, eating lentils, caring for the wounded, you know, washing wounds with salt and water. All of that was documented, and that information was disseminated. And so this, I think, was an expansion. I think, I haven't seen all the films from this period. I've been able to see about 33 films. So there are a good number that I just haven't been able to see. But I think that these films are the first that really show what, in a significant and detailed way, what resistance is like if you're not carrying a gun. If you know what is, you know, leading the life under resistance looks like, and so that becomes part of the Palestinian character, the woman who bakes bread, the person who cares for the wounded, and so on.
The other thing that is important about the documentation of Tabla Zaatar is that you have, both in the written testimonies, or you know, written down for oral testimonies, and in at least one of the films, you know, Nabiha Lutfi's film, Al-Jadur Lan Tamut, because roots will, Li'anna Al-Jadur Lan Tamut, because roots will not die, you have critique. So you have women who talk about how they went to the fighters and said, come on, this is enough, let's surrender. You have women who talk about refusing to allow men to come into the shelters. This is a place for women and children, you belong on the front line. You have women critiquing the PLO for settling women in Dahur, which was a Christian village south of West Beirut that had also suffered a massacre. And so survivors of Dahur were settled in those houses. And women did not feel good about that. And that's there in the material, in the films. So there is a way, and so Tabla Zaatar gets enfolded into the Palestinian narrative, which is still a unifying narrative, but it's one that's able to take some critique, at least in films and so on. I'm not talking in terms of the running of politics and so on. I don't have the expertise to talk about that at all. This raises an issue which I think you'll see running throughout Palestinian film from this time up till today, a sort of a tension between difference and shared identity, the individual and the collective. My experience, which is only my own and only I have had it, and the degree to which my experience is part of something larger, and how much can the larger one absorb of all the different ones around it. The slides are out of order. Okay. Another thing that develops in the late 1970s is Ghalib Shaaf comes to start making cinema within the PLO, and he makes this film Land Day, Yom Al Arab. Of course, he could not film in the Galilee where the events happened in 1976. So a German film crew actually did the filming, and then he put the film together in Beirut with that footage. So this is nonviolent resistance, right? Because there was no possibility for violent resistance inside 48. It's the narrative begins and ends in the Galilee. So here we have an unfolding of a different kind of resistance into the Palestinian narrative. And if you go back to Mashahad bin Ihtilal Gaza, scenes from the occupation of Gaza, that image is also borrowed footage. It's from a French reportage Mustafa Abu Ali was able to get. And he re-edited it and put a different soundtrack. And it's all about armed resistance. So there's a different treatment of this found footage from inside the borders of historical Palestine and what we have here. So I would say this is a further expansion of the Palestinian character as one, like Tawfiq Ziyad here, who you don't have to carry a gun to be a Palestinian character. We also have in the late 70s and early 80s, really with the work of Monika Maurer, a German filmmaker who came to join the PLO, and she saw that that there was this amazing thing that had been achieved in the camps in Lebanon, which is an emancipated society where
people were educated, people were trained, there was health care, there were services, and people were taught to think of themselves as, you know, full in their full subjectivity as liberated people. And that there was no documentation of this in the Palestinian films. And so she sought to do that in her work, mainly through documenting various institutions, in particular the healthcare, the network of hospitals and clinics that the PLO established, also the orphanage, working with children, and so here then we've got this, you know, yet another expansion whereby you by living your life with dignity in this context, you are a Palestinian. So a doctor is an ideal Palestinian subject. A teacher, a mother who adopts 10 orphans is an ideal Palestinian subject or character from this time. So I would say from 1982 is obviously a very important break, but it's not a but the filmmaking of the pre and post period kind of overlaps, and I guess I've already used up a lot of time, right? Do you want me to stop with this and then we can talk about the other things later? Okay. So we're not going to get to after 82, but in the conversation. شكرا ناديا. بس ممكن اذا بنقدر نحصل على ترجمه كمان لناديا. شكرا على هاي العرض التاريخي لتطور الشخصيه الفلسطينيه. تحدثتي عن شخصيه الفدائي من ثم الضحيه الفاقد، اهميه الزعتر كمان كلحظه مفصليه ربما في رسم شخصيه الفلسطيني والحضور الفلسطيني بعد ما تم وضع السلاح. من هو الفلسطيني عندما لم يحمل سلاح؟ قبل ما نحكي ربما عن مرحلة ما بعد 82 وكيف الشخصية السينمائية الفلسطينية تطورت بالمراحل اللاحقة، بس بحب أطرح سؤال عليك علاء وكمان لإلك نادية. بنلاحظ إنه بالفترة الأخيرة ونحن جزء كمان اليوم بفيلم لاب وبهذه الدورة من المهرجان عم نتناول فترة بيروت و82، ونلاحظ انه بالفترة الأخيرة أو بالسنوات الأخيرة هناك اهتمام كبير سواء من قبل أكاديميين أو من قبل فنانين أو حتى من قبل مؤسسات للنظر إلى الوراء والتسليط الضوء على هاي المرحلة. امبارح سماها الدكتور عصام نصار بالندوة الأولى حمى الأرشيف، ونحكى كمان كثير عن الصراع على الأرشيف، وحكى عن نقطة مهمة كمان فكرة العودة، يعني الفلسطيني جزء من يمكن الهوية الفلسطينية كمان هي فكرة العودة واستخدام المخيلة كمان في العودة. سؤالي لإلكم، رح أبدأ معك علاء، كيف أنت بتنظر لهاي الظاهرة ثقافياً؟ يعني من ناحية هل نحن أمام عن جد ظاهرة ثقافية إنه بحاجة النظر إلى الوراء وتحديدا مرحلة 82، وكيف تختلف ربما 82 عن غيرها من النكسات أو النكبات اللي لحقت بالشعب الفلسطيني؟ ماشي، مشكورة دكتورة على المداخلة ومشكورين للمنظمين على دعوتي. أنا شوي منها فعلا صار لي سنين ما طلعتش بندوي فعمهلوا علي، بحاول أحكي شوي شوي. في شيء مستحيل بالسينما انها تعكس واقع، يعني السينما كأي ابداع بنتج ايمجز تمظهرات، او يعني هي احلى ترجمه انا بحبها لايمج. شو يعني التمظهر؟ هو اختزال واقع او اشخاص في كاركتر واحد او اثنين في 12 لوكيشن بتصوروا على مدى 23 يوم بنعملها من اديت، هذا يعني ابعد ما يكون عن واقع. ففكره انه السينما الفلسطينيه تبلور او تنتج شخصيه الفلسطيني هي مقولة لازم ناخذها بعين الاعتبار انه هي ناقصة جدا. في بعد ثاني حاسم حسب رأيي في فهم السينما الفلسطينية، يتعدى المخرجين والمخرجات وكتاب السيناريو،
وفكرة الممثلين والممثلات، يعني احنا نادرا ما بنتوقف عن فكرة مين عم بيعمل دور الفلسطيني بهذا الفيلم. اختيار الممثلين خصوصا اذا الفن من الغرب بيتم بحسب معايير انه كيف الرجل لازم يكون عشان اهل تورونتو يجي يحضروا الفيلم، او في باريس يجوا مهرجان افلام، لانه البطل اللي على البوستر شوي سكسي. هاي مش مدمي لصناع السينما الفلسطينية، هذا أنا حسب رأيي وصف حال لكل السينمات في العالم. وإحنا لا نختلف كفلسطينيين، إحنا بنعيد إنتاج الفلسطيني في أفلامنا بحسب معايير، خلينا نقول جزء غير بسيط منها غير فلسطيني، له علاقة في الجلوبال ديستريبيوشن بالتوزيع العالمي، متطلبات الفاندز ومعايير اختيار الأفلام في المهرجانات. فبهذا المعنى هي خيانة صغيرة للحقيقة، لواقع الفلسطين، ولكن أنا حسب رأيي خيانة شرعية. يعني او هيك او بنعملش افلام، احنا ما عندنا دولة ولا مؤسسات راعيه ولا وزارات ولا من ذلك. احنا دائما بقول ان احنا الفلسطينيين امهر شحادين في العالم، احسن ناس بيكتبوا بروبوزلات في العالم. احنا من ضمنها انك تكتب يعني باكج لفيلم عشان تاخذ فن اوروبي، هذا بتطلب بالضروره نوع من انواع التطوية والابتعاد شوي عن الواقع من اجل بناء ايمجات فلسطينية تباع، بتبيع تيكتس وبتاخذ جوائز المهرجانات. هذا الاستدراك اللي أنا بديت فيه مهم إلي، بتخيل مهم كمان أشرحكم منين أنا جاي من هاي الوجهة النقدية، لأنه الهوية الفلسطينية ونظرة الفلسطيني لشخص ولذاته تكاد تكون معدومة في استهلاك السينما، لأنه أغلب الأفلام الفلسطينية لا يشاهدها فلسطينيون. عندنا أزمة مشاهدة حقيقية، ما عندنا دور سينما، ما عندنا جهات بث، يعني تلفزيونات ومنصات وبلاتفورمز بتعرض أفلام فلسطينية. أنا صعب اليوم ألاقي بلاتفورم أفوت أدفع $5 وأحضر فيلم فلسطيني زي ما بيعملوا بكل ستريمينج بالعالم. فبهذا المعنى الفلسطيني قد يكون آخر من يشاهد نفسه على شاشة السينما. فلا علاقة مباشرة بين فهم الفلسطيني لنفسه ولا هويته وانتمائه وبين شو بتنتج في السينما الفلسطينية. وكمان مرة هذا مش ذم بمعنى انه عم بهاجم صناع السينما، انا بحاول اوصف حال انه في قطيعة معينة ما بين شخصية الفلسطينية كيف تنتج في الافلام بحسب معايير انتاج الافلام، وبين فهم الفلسطيني لنفسه في مخيم عين الحلو الصبح او في مخيم الوحدات او في رام الله او في عكا. تقريبا ما في علاقة بين شخصية الفلسطيني المعروض بالافلام وبين الفلسطيني الحقيقي الاوثنتيك اللي بقوم بزرع بندورة الصبح. الآن حمى الأرشيف، يعني واضح إنه هي حمى، وأنا دائما بسأل حالي، يعني أنا كتير بحكي لأولادي لشادة ومحمود عن قضيتا، هي قرية أبوي وجدي بتهجرت بال48. مؤخراً عم بسأل حالي سؤال انهزامي شوي، اسمحوا لي ما كنتش صامد كتير، إنه ليش مهم أولادي يعرفوا عن قضيتا؟ وليش مهم أشرح لهم شو صار في النكبة؟ وهذا السؤال يعني جزء منه استنكاري، لأنه أنا بشرح لهم وبحكي لهم وغيور على فكرة إعادة إنتاج قطيطة في المخيار حتى الموقع سميناه قطيطة. أنا حسب رأيي ما ينقصنا اليوم مش حمى الأرشيف بمعنى إنه إحنا أكثر من لازم مشغولين في تاريخنا. أنا حسب رأيي في سؤال غايب عن حلبة الإنتاج وإنتاج المعرفة والفكر الفلسطيني، هي جدوى التذكر. إنه لماذا نعيد إنتاج الذاكرة؟ لماذا نصر إنه نحكي عن النكبة؟ هل هو هدف سياسي؟ لا، عشان نباطح الصرايمي. هل هو لكسب نقاط في الوعي او في السياسه الغربيه او الجلوبال؟ وهل هي حاجه نفسيه؟ وهذا شرعي طبعا، سيكولوجيا يمكن احنا بحاجه نحكي عن النكبه عشان اقدر اقوم الصبح واطلع في المرايه مع الحقيقه البسيطه جدا ان فلسطين ضاعت، خسرناها بال48. فالسؤال المهم مش بفكره انه انا بدي ارشيف وبدي انبش وبدي تنعمل ابحاث وكتب مهمه عشان افهم تاريخي ومنين انا جاي، ومش فكرة بس إنه الفكرة العظيمة تبعت إنه إحنا كلنا واقفين على كتاف بعض. أنا دائما أستعمل هذا المصطلح، كل جيل جديد بيجي بيقف على كتاف الجيل اللي قبله، بياخذ منه بس بتجاوزه، وهي يعني أشياء جميلة جدا. السينما الفلسطينية عم تزبط، كل الأجيال الجديدة جيل بعد جيل عم بينتج سينما أفضل حسب رأيي بكل المعايير. بس ما كان ممكن بدون أبو مصطفى علي، مصطفى أبو علي، نجمة نجار ما بتقدر تعمل السينما تعملها اليوم، حتى لو هي بالوعي المباشر تبعها ما قعدت حضرت افلامه وتنقلت عنه مشاهد، في تراكم مخزون ومعرفي حتمي ولازم لحتى ما نبدا من الصفر. تصوروا كل جيل بيبدا من الصفر،
فبهذا المعنى حمى الأرشيف جيدة ما ينقصها حسب رأيي سؤال الوعي الأساسي، لماذا نتذكر؟ وهذا بيختلف على فكرة بكل المراحل، يعني المرحلة اللي حكيت عليها دكتورة، ليش بنعيد، ليش بنوثق الفدائيين ونوثق المخيمات واحتلال غزة وما إلى ذلك؟ كان في حاجة ماسة للشعب اللي تفتفت وتشنغم أنه يعيد نوع من الضبق، أنه لزق بعضنا كمان دور، إحنا تفتنا. بس اليوم إحنا ما منتج سينما فلسطينية عشان نجمع حالنا، إحنا في أهداف تانية ليش ننتج ونتذكر ونعمل. ملاحظة أخيرة سواء إذا طولت، لا يمكن فصل هاي الفترة حسب رأيي بدون فهم السينما الفلسطينية اللي حكيت عنها فيه سينما الثورة، بدون فهم علاقتها مع أدب المقاومة. أدب المقاومة بالأساس اللي هو كان منتشر بآلاف المرات أكثر من السينما، يعني الأدب القصيدة، قصيدة محمود وسميح كانت هي الأساس تبع بناء الهوية المتشرجمة اللي بتتحطمت، في هوية تحطمت قصيدة المقاومة. وأدب غسان كلفاني مثلا تأثيرهم حاسم بكثير أكثر من السينما اللي عملته، وهي مش مفاضلة من أحم، هذا جزء أساسي لفهم الأشياء اللي انبنت عليها وقت السينما وفي الإطار اللي نعمل فيها. فإذا كانت بيروت أو عمان حاضنة لهذه السينما اللي حكينا عليها، كلها هاي السينمات أو الأفلام انعملت في ظل ما أبدعه أدب المقاومة، وهذا هناك حطت التون، هناك حطت النغمة تبعت سينما الثورة، غير أنه كلهم كانوا أصحابه كانوا يكتبوا في الهاوي في بيروت وغيرها وكذا، كلهم جزء من المنظمة ومن الجبهة الشعبية ومن الجبهة الديمقراطية، كل الجهات اللي كانت تنتج الأفلام وقتها. شكراً علاء، حكيت كثير نقاط. رح أسألك سؤال نادية، بس من أعرف وجهة نظرك اللي حكاها علاء، هل بتوافقي أنه فعلاً السينما الفلسطينية هي سينما تراكمية؟ يعني هل فعلاً أفلام نجوى رجال اليوم أو غيرها هي مبنية أو تحمل ولو باللاوعي تبعها موروث تلك المرحلة؟ والسؤال الثاني لإلك، مع خروج المنظمة كمان من بيروت، السينما الفلسطينية فقدت مؤسسيتها، يعني لم تعد فيلم سينما مؤسساتية نوعاً ما، وكانت ولاده لنوع من السينما المستقله، او صار المخرج هو فاعل ثقافي مستقل. كيف اثر ذلك على كمان رسم ملامح شخصيه البطل الفلسطيني في الافلام؟ You might have to remind me of the second question because I'll forget it while I'm answering this. I think Najwa Najjar should talk about her own films and whether the PLO cinema is important to it. But I mean, I would agree with you in part that yes, generations of Palestinians depend on what came before, but there also is this break with 82 and the loss of the archives, which we shouldn't romanticize, but it was real, and for many, many years I don't think anybody could see those films, and the real effort to restore the archives and to work on this film, I think only begins around 2000. I mean, there were some people like, you know, who, like I know Monica Maurer kept her films. Khadija Habashna has been working since, you know, she went to Amman to try and find them. But I think that, that you know, there's a gap of, you know, 15, 20 years between when the archive and all the, and therefore the ability to see all the films is lost, and when this archive fever begins. And so so then the question is, well, why does that happen at that time? Why didn't it happen in 1985 or 1990? And I would say this is post Oslo, this is second Intifada, which I think was never the, I mean, I wasn't here, probably some of you were, and so know better than I do, but I sense that there was never as much hope around the second Intifada as there was around the first Intifada, or even feelings of unity were not, perhaps not quite so strong. So so I think that that it's out of that loss of a feeling of a truly shared national project that existed in the PLO,
you know, before 82, and then to some extent in the first Intifada, that yes, mainly concerned those in the occupied territories, but was fully supported by Palestinians around the region, around the world. The loss of that, I think, led to a lot of questioning, and the increase in the last 10 or 12 years, I mean, it does seem like it's like there's more and more of this work going on, I think comes from the fact that the loss is also, you know, is also increasing, that, you know, where, you know, okay, you had the loss of the PLO, you had the, you know, the losses that came from Oslo, then you have the Hamas-Fatah split, all the bombings of Gaza, you have what's happening right now in the West Bank, you have, there's, I think there's kind of a, I mean, and then to be very frank, really a loss of interest globally, you know, from the media. I mean, what's happening in the West Bank is not being reported on in the US media. What happened in Gaza in May 2021 was hardly reported on compared to 2014 or 2008-9. So if Europe, the United States, globally, there, you know, it's like, oh yeah, okay, there's more, you know, Israeli oppression, let's move on. There, you know, there's less interest. I think for Palestinians, there's a search for, okay, what can we learn from the past? Why were we able in the past to have, you know, a national project? What were the mistakes that we can learn from? What ideas do we have? So you can look back with nostalgia, which can be problematic, as was talked about yesterday. But I think you can also look back with a critical eye, which a lot of people are doing, as well as those who are looking back nostalgically, to think, okay, that political movement, that was a product of that time and place, this is what they did, it succeeded in doing, this is what they didn't succeed in doing, what is our time and place, and what can we do? And you can't do that kind of work without knowing what, you know, in detail, what happened before. And I think there is starting to be similar work on the first Intifada, because that was also, and I mean, you see that even several years ago with the, like, films, you know, the 18 Cows, for instance, but also there are other, you know, sort of archival projects, you know, looking back at the films that were made at that time, and that, you know, that is a time, I know there are artists who are working on this, don't ask me for names, I'm too jet-lagged for that, but because I think is another very rich time for investigation in terms of thinking about the future. السؤال الثاني هو عن شخصية يعني بعد خروج المنظمة حكينا وانتهاء العمل المؤسساتي لصناعة السينما وبروز ربما دور المخرج كفاعل مستقل قديش هذا أثر على رسم ملامح شخصية الفلسطيني في الأفلام؟ Yes, I think that there's a, yeah, the loss of an institution made a big difference. And you can, you know, you can look at other countries that have public sector cinemas in the region. Algeria and Syria are the ones that come to mind. And you can look at the, you know, what did they achieve and what were the drawbacks of those cinemas to think about, well, if something similar had continued in a Palestinian context, what might have been achieved. I think that's probably the best way to go. It certainly is a mixed bag. You know, those are, I think, difficult contexts to work in, but also contexts where types of films can be made that would not be made in other contexts that rely on commercial funding and so on. So in terms of, but of course, when you make your films independently, I mean, you already alluded to that, you know, the reliance on funding and
and on audiences and expectations. And I would like to point out something in relation to what you said about the difference between the actual Palestinian and the Palestinian character reflected in film. How many Palestinian fiction feature films have you seen where the female protagonist wears a hijab? I can think of one, two, maybe, three. And yet, you know, I mean, I'm walking around Ramallah, the vast, vast majority of women that I see out on the streets are wearing hijab. She's not there in the films. And why is that? Why is it that filmmakers don't put hijabs on their female characters? You know, I suspect that part of it is thinking about audiences outside Palestine, just as you pointed out. مش بس في الإليمنت الثاني المهم إنه السينما تصنع على شاكلة صناعها. فإذا أنا عندي مخرجة مودرن ألمانية تعلمت في لندن وعاشت في نيويورك، تخيل أهون لها من ناحية إنتيفيكيشن إنها تخلق شخصية تشبهها، مع إنه هذا لا ينفي إنه بالمخيال السينمائي أنت تقدر تعمل شخصية مناقضة لنفسك، بس بسهولة الكتابة، سهولة الإخراج والتعامل مع التمثيل أهون لامرأة تتعامل مع امرأة تشبهها أو على شكلتها داخليا. يعني استمرارا من اللي حكى واللي حكيتيه، أنا بحب أحكي كمان على شغلتين إشكاليات في قصة إنه قديش السينما الفلسطينية تنتج شخصية الفلسطيني أو الإيمج أو ما يمكن اعتباره نوع من أنواع التمظهر أو الظهور على الشاشة، اللي هو كثير مرات حكيت إنه يختلف عن الواقع. أول شيء فائض التأويل، يعني إذا فلسطيني بس وجهه قدام المراية مجبور يكون لها سياق سياسي، إنه فيش مي، إسرائيل مستوطنات أخذت المي. إحنا الفلسطينيين، وكمان حتى اللي بيحبونا كثير، الحب الفلسطيني الموجود في العالم، إذا أمريكي بيحضر فيلم فلسطيني بيخرج مع فائض تأويل. أكيد هذا المشهد اللي السيارة مشيت في جبال حوالين بيت لحم أكيد له مدلول سياسي، مع إنه يمكن هذا في المخرج يقول أنا بحب الطبيعة. ففائض التأويل هو قاتل إلنا ولغيرنا بهذا المعنى. عندنا فائض تأويل لكل شيء بنشوفه على الشاشة، وعندنا افتراضات دائماً إن كل شيء له سبتكست سياسي، وهذا بضعف في السينما الفلسطينية. يعني أنا نفسي أشوف فيلم نيتشر زي ناشونال جيوغرافي عن الضفة. إذا طبعاً تقولوا في مستوطنات وفي حواجز، طبعاً طبعاً طبعاً، بس أعملوا فيلم عن أزهار فلسطين مثلاً. إذا في واحد من في فيلم أنا حبيته كتير بعرسة شفتوه اسمه روت 181. من أجمل لأيال سيبانو ومشير خليفي، فيلم قوي جداً. ليه شغلتين؟ أول شيء بتحس إنه جد هم جابوا الفلسطينيين منغرسين في الأرض، يعني مش تايب كاست. تنين بتحس قديش الطبيعة حاضرة بجمالها العفوي بدون بناء فريمات مخططة على الورق، على عكس يعني إلي سليمان مثلاً. إلي سليمان برأيي هو رسام أكثر ما إنه هو يبني الفريم بدرجة فانغوخية بالنسبة له، وإذا الفريم ما طلع زي فانغوخ معناته الفيلم فاشل. بنوع من الأفلام اللي عملت زي روت 181 برتبط مثلاً بفيلم عالم ليس لنا تبع مهدي فليفي. عالم ليس لنا فيلم قاتل حسب رأيي. أول شيء دمر مفهوم الرجولة الفلسطينية. انتوا بتشوفوا، انت حكيت على الفلسطينيين دامج، احضروا عالم ليس لنا. الحضيض تبع الشعب الفلسطيني، شباب موجودين بالمخيمات معهم كلاشين وبيقبضوا من لسه من بقايا المنظمة، اذا كانوا فتحويين ولا كانوا حنسويين ولا كذا، كل واحد بيقبض من فصيل طبع عشان يشتري شاي ودخان، قاعدين فاتحين المقار بالليل بتخطخوا بالهواء، وكلهم بيهاجروا على اليونان. طبعا لا، بس عفوا لو توقف عند هاي النقطة، لأن المثالين اللي عم تستشهد فيهم هن فيلمين وثائقيين. دوكيومنتري مظبوط. مش فيكشن. برأيك هل فيلم الوثائقي الفلسطيني نجح أكثر بعكس ربما الشخصية الفلسطينية أكثر من فيلم ما بدي أغامر وأقول لك أنا مش باحث أكاديمي وما عندي معلومات، أنا ما حضرت كثير أفلام يعني أكثر منكم. يعني كمان الأفلام مش متاحة كثير على فكرة حتى للي بركض وراها. بس بدي أقول لك شغلة إنه إلها علاقة بطبيعة الإنتاج. إنتاج الدوكيومنتري يمكن أنت ب 30 أو 40 ألف دولار تقدر تعمل دوكيومنتري 60 دقيقة، إذا أنت بتصور وبتعمل إيديت ومعك حدا يعمل ريسيرش
$30-40 بتطلع ديكومنتري حلو بروح مهرجان برلين. انت اليوم فيتشر بدك $1,000,000 بالمينيمم. يعني آلية انتاج المضمون وتكلفتها المالية تنعكس فورا على طبيعة المادة اللي انا بقدمها للناس فورا بشكل مكشوف جدا. فمش بالصدفة كمان لما ما كانش فلوس وتشردنا بعد 48 وما كان جهات داعمة الفلسطينية عملوا دوكيومنتري. مش بالصدفة بالمرة، مش بالصدفة. اليوم شوي تنشنشنا وتبرجزنا أكثر وكذا، وصار جهات وقطر بتدعم وأبو ظبي بيعطي وصناديق أوروبية، وهذا جميل أنا مش ضد، بس هذا بينتج نوع خاص جدا من السينما اللي يحتكم المعايير اللي مش بالضرورة تشبه معايير الإنتاج التوثيقي أو التسجيلي. بدي أحكي كمان فيلم مؤخرا لمخرجي لمها الحاج افتتحته فيه المهرجان. هذا الفيلم مثير لي، مش بس لأنه عامر أخوي البطل بالفيلم، لأنه بيعمل شغلتين. مش متذكر إذا في مخرج فلسطيني النجوى سعطيني ما بعرف، أخذت الشخصيتين الرئيسيتين كانوا رجال. يعني في لعبة عكسية. أدمري بواجب. بواجب مزبوط مزبوط. في لعبة عكسية. الشغلة الثانية الرجولة، مفهوم الرجل الفلسطيني بفيلم معها منكسر. واحد بينتحر وواحد متورط بديون بشل معاي بتحت الخنازير بالليل، وبالآخر واحد منهم بموت وكلهم علاقتهم مع نساء مشوهة. مفهوم الذكوري حتى، يعني هدول الذكور ناقصين. هاي جرأة رهيبة بالفرق بين انك تطلع الفدائي اللي بيموت عشان فلسطين حامل البارودة، وفيلم معها الفلسطيني حامل الألم مش قادر يخلص الرواية. يعني مرحلة طويلة من السنوات بالتراكم من الفعل السينمائي، بس أنا حسب رأيي كله بمشي مع بعض. وفكرة إنه الأرشيف ضاع وما شفناش، هذا بأخذني لكمان نقطة كنت حابب أحكي عنها، قصة الكتابة عن السينما. يعني نجوى هون موجود، إسماعيل هون موجود، تخيل يعني بيعملوا أحلى فيلم بالعالم، إذا ما أخذش ريفيوز حلوة بحسوا فشل. السينما لسه مش قادر تقوم لحالها، كأنها بيبي تحبي ولازم الريفيوز أو تخليد دخول الفيلم لهيكل الخلود، لازم ينكتب عنه ريفيو وينتشر بجريدة. لا لا هذا مو بس احنا السينما الفلسطينية الروائية اليوم هي سينما جلوبال، مش بس تمويلها كمان الطموحات اللي بيعملوها. يعني اذا نجمة حابب تعمل فيلم يحضروه بس برام الله، بس لا انا حابب اعمل رواية تترجم الى 40 لغة. تمام انا بدي اخذ نوبل ما بعرف، بس هاي الفكرة انه الفلسطيني علاقتنا مع الجلوباليزيشن، علاقتنا مع العولمة وترابط العلاقات اللي هي اللي عم تصير اليوم بالعالم، وتغير مفهوم السينما كمان عشان الستريمينج وكذا. يعني النقطة اللي أقول لك إياها إنه السينما الفلسطينية اليوم ما بتقدر تعزليها عن المتغيرات الموجودة في كل العالم. إحنا مش في أكواريوم سمك لحالنا، إحنا بالبحر الكبير. وفي جيل اتعلم برا وعاش برا وعنده قيم جمالية تختلف عن قيم الجمالية تبعت السبعينات. الوحيد اللي أنا حسب رأيي لسه حاضر كنقطة فارقة بقبل ما بعد مش بـ 82 هو ميشيل خليفي السبعينات. مشروع الجمالي تبع ميشيل خليفي لليوم أنا حسب رأيي من أهم مشاريع الجمالية بالسينما الفلسطينية. الثمانينات. وإذا بدي أسكر الحديث بشيء له علاقة بـ 82. أنت قلت كل وقت تحكوا سياسة من السينما، بس أنا مجبور أحكي سياسة لأنه هذا حدث سياسي. معركة بيروت أو الخروج للإكسودوس تبع الفلسطينيين من بيروت، هو أنا حسب رأيي بيشبه، متذكرين القصة عن 300 إسبارتي اللي وقفوا على المضيق البحري ومنعوا الفرس يتقدموا لحد ما أهلوا نيورو. نعمل عليه فيلم في الهوليوود تافه، بس في 300 بطل فاتوا المعركة عارفين إنها خاسرة. وأنا حسب رأيي البطولة اللي كانت في بيروت كفلسطينيين إنه أنا فايت معركة خاسرة وأنا عارف رح أخسر، بس أنا عشان أكسب الحرب اللي قدام مجبور أعمل المعركة الخاسرة. والبطولة التراجيدية اللي صارت في بيروت أنتجت جيل جديد من الكتاب، من السينمائيين، من الفلسطينيين اللي صار عندهم الأكسودوس تبعهم اللي ما عاشوش النكبة. فأنا ده أنا قلت لكم قبل، النكبة الثانية هي مش النكسة، النكبة الثانية هي خروج بيروت 82 حسب رأيي. وأنا بتقديري الشخصي يعني بتحليلي أنا باخذ مسؤولية بس عن حالي، إنه بعد 82 عرفات فهم إنه عصر الجريلا انتهى وطلعنا عن الحدود فلسطين، بطلنا تقريبا احنا بتونس مسدودين بضاحية راقية. فالفكرة انه نأسس الكفاح، وانا حسب رأيي اعلان الاستقلال بالجزائر هو اعلان اول لياسر عرفات باتجاهه نحو بناء مؤسسة فلسطينية تقترب من بناء دولة منظمة
بطلنا احنا جماعات فلسطينيه نقاتل الجيش النظامي، انا بدي جيش نظامي وبدي عاصمه وبدي مكاتب، وهذا قاد لمؤتمر مدريد وبعدين لاوسلو. يا حكيت سياسي غصب عني. بيني وبينك ارجع بس حكيت عن كل شغلات من برا، لا بس بدي نوقف يمكن عن نقطه الجمهور بعدين نفتح الحديث مع الجمهور. الموضوع هو عن الجمهور بفترة أواخر الستينيات حتى بداية الثمانينيات. وعي الجمهور؟ عن الجمهور. كنا عم نتحدث دكتورة نادية قبل هاي الندوة ومنحكي عن لمن كانت تصنع هذه الأفلام في تلك الفترة، وقلتي لي إنه الجمهور كان يعني معروف هو جمهور الفلسطيني، يعني كانت تصنع هاي الأفلام يتم مشاهدتها من في المخيمات أو تعرض في دول وعند مجموعات كانت أصلاً مناصرة للفلسطينيين وللقضية الفلسطينية. هل بعد الخروج وفكرة كمان تبعثر فكرة من هو الجمهور، هذا غير في رسم الشخصية الفلسطينية؟ يعني شخصية الفلسطينية كما قلت قبل قليل كانت ذات لون واحد، يعني الفدائي، الضحية، بعدين وصلنا في الإنسان العادي. اليوم لو بدنا نيجي نعمل جردة مثلا من هو الفلسطيني، وصلنا لاكتشف، وصلنا للفلسطيني العميل في السينما الفلسطينية. فقديش فعلا هناك ربط ما بين من هو الجمهور ومن هو الفلسطيني الذي نشاهده في هذه الأفلام؟ So it's very complicated because I mean you had in 1982, then you had 1989 and the fall of the Berlin Wall, and so you have changes as a result of that and the politics leading up to that and the politics that followed that that affected the way that films circulate, and so what you were alluding to was. We talked earlier. When the filmmakers of the Palestine Cinema Institute made their films, they wanted everybody to see them. But in actuality, the films showed in Palestinian camps themselves. They showed in certain Arab countries. They showed in a circuit of festivals that they kind of built over the course of, from the early 70s to 1982, that was mostly Arab and Eastern European countries. And that starts to fall apart in the late 70s, where you see that with, for instance, Oberhausen Film Festival versus Leipzig Film Festival. Oberhausen in West Germany becomes very interested in these militant cinema from around the world, whereas Leipzig Film Festival was starting to become less welcoming of experimental works, and so you start, Palestinian films started to add Oberhausen to the circuit. That's just one example of how things changed even before 1982. But I think in answer to your question, I mean, cinema has always been global in some ways, and then the sort of fissures in the Cold War leading up to the fall of the Berlin Wall and then after certainly affected the way that all films have circulated. And then, of course, it becomes tied to the questions let me step back and say that I'm sure the Palestinians would have loved to have shown their films in the 70s at Cannes Film Festival, but Cannes Film Festival had no interest in their films and other prestigious film festivals like that. So who your audience is partly just a practical matter of who will watch your film, and then how much you make the film for that audience becomes an issue of negotiation. Obviously, it becomes a factor. It's never going to
be the only factor for all filmmakers by any means. So I would say, you know, it's a similar issue in the post-82 period. So there's certainly an awareness of, you know, where can this film go, where can that film go, where can't it go? And, you know, insofar as that might be in the minds of the filmmaker, I'm not a filmmaker, so I just have to imagine, that will affect the nature of the film and the characters produced in it. But that doesn't mean it's just a constraint. You know, there are ways of getting around it. There are ways of, I mean, I mentioned Syrian cinema. You know, Syrian cinema arose in a situation of, you know, intense surveillance of political speech under Hafez al-Assad and Bashar al-Assad. But they made some amazing films because they figured out how to get around. They figured out what could be said, what couldn't be said, and used that constraint for creative purposes. And so that's certainly possible. السينما الإيرانية. نفتح ربما النقاش مع الجمهور إذا حدا عنده أي سؤال. دعوني شيء أنا بس بعدين بعد الجمهور. أنا عندي شيء. صدقني. أنا عندي أشياء. إذا أحكي هيك صوتي عادي. لا لازم مايك. مايك. ودي يا مايك. عشان. أوكي. Thank you. شكرا لكم. بس أنا عندي شوية ملاحظات من تجربة 22-23 سنة ويعني حسيت الحوار عم بيروح إنه نحنا كتير منفكر في المهرجانات ومنفكر في الأودينسز اللي برا فقط وتقريباً أكثرية الوقت لما نكتب السيناريو غلط أنا لإلي شخصياً يعني بتهيألي لما الواحد يبلش يكتب سيناريو بكتب من تجربته الشخصية من الناس اللي بعرفهم من العلاقات اللي حواليه من البلد اللي عايش فيها بيحاول يربط القصة والشخصيات عشان الشخصية هي تطلع القصة لقدام تمشي المشاهد ايش رح يحكوا ايش رح يقولوا يعني انا شخصيا بأول الافلام كان اكثر الخوف ايش بيحكوا بين بعض عشان الإسرائيلية ما ييجوا يطلعوني من البلد لأن عندي مشكلة هوية مثلاً هاي كانت أكثر الكونسترينت تبعتي هذا إنه ألاقي بطريقة كتير ذكية أحاول أحكي اللي بدي أحكيه على الاحتلال وعلى العيشة تحت الاحتلال وقدمت لكتير فانز أنا وغيري من المخرجين أكيد يعني وفي ناس فعلاً إذا بتحط شخصية إسرائيلية بتخلي الفاندينج يجي بطريقة أسرع وأهون وبتقدر تكتب إنه هني بحبوا الغرب إنه يحطوا هذا الإسرائيلي المتعاون مع الفلسطيني اللي بيحكي وبراوي مع الفلسطيني إذا بترفض أصعب شوي بس بتقدر تمشي طريقك يعني هلأ في مرات لما أنت قلت لي إنه هل بتقدري أنا لما بكتب القصة بحب إنه يكون عندها لغتين إنه فعلاً في رام الله وفي الداخل وكل محل يفهموها وأنا زي ما بتعرف كتير أكلت مهاجمات إنه شو الصورة اللي بتعطيها الفلسطينية ومش منا ومش فينا بس هي مش إنه عشان مكتوب للغرب مش عم بدافع عن حالي أنا بس عم بحكي عن process of writing and making a movie فمش متأكدة إنه يعني كتير من المخرجين إذا نسأل هون إسماعيل كمان موجود لما نكتب لما أنت حضرتك تكتب سيناريو يعني مش متأكدة منفكر نحنا في الغرب يعني منفكر إنه تكون قصة إنه تكون مضبوطة وقريبة على القلب وعم تحكي قصتنا بركي ما كل العوامل ما بتساعدنا نطلع زي ما بدنا بس إنه أنا هذا اللي بحس إنه بتكون في التجربة ولما يجي إنه ليش ما في شخصيات محجبة فعلاً إنه الواحد بيكون بكتب على الشخصيات الأقرب لنا وفي نقطة تانية النقطة التانية كمان إنه في مرات إنه نحنا نعتبر بركي الحجاب هو نوع من تقيد للمرأة ونحن بدنا نعطي صورة تانية للمرأة بدنا نخلي السينما الفلسطينية كمان تكون عندها progressive feel to it تكون تقدم إشي للنساء ما بدهم يتحجبوا ونعطيهم ها يعني والقصة إذا ما إلا دخل في الحجاب ليش ندخل الحجاب يعني كمان هاي إشي تاني كان ليلي وإيش كمان كنت أقول يعني إنه لما بحكي على الـ archival fever والـ يعني
بحس ان السينما الفلسطينيه كمان وصلت لمراحل كثير كبيره لانها بتيجي من محل ثاني. انا بخاف مرات من الاشياء المؤسسات، بخاف المؤسسات هي تحيد ما تخلينا نحكي زي ما بدنا. فبركي السينما الفلسطينيه وصلت هاي المرحله لانه ما كان في هذا. شكرا نجوى. اوكي رح ناخذ اسمح لي. يعطيكم العافيه عبد الاسدي صحفي وكاتب وصانع افلام. عبد الاسدي صحفي وكاتب لاجئ فلسطيني للمره الثانيه من اليرموك اصبح في هولندنا. شكرا كثير علاء ونادية، وشكرا ليانا على إدارتك واستجابتك وإدارتك للموضوع بشكل جميل. أنا عندي بعض التعقيبات، ومن ضمن هذه التعقيبات هناك بعض الأسئلة ممكن أطرحها. النقطة الأولى، هناك بصراحة إشكالية كبيرة حول التاريخ الفلسطيني. إحنا لا نمتلك سردية رسمية فلسطينية لما حصل في عام 48. سؤالي يعني على نمط السردية الإسرائيلية اللي تم ترجمتها أو صدرت بعدة مجلدات في إسرائيل، واللي ترجمها الراحل أحمد خليفة في كتاب حرب الاستقلال. سؤالي إنه هل من الحكمة إنه يكون عنا سردية رسمية إحنا الفلسطينيين؟ يعني هذا بنقول إحنا ضروري يكون عنا سردية رسمية. إسرائيل اختلقت سردية إلها. من الأفضل أو من الأفضل إنه يشارك كل فلسطيني أو كل الفلسطينيين كل من موقعه في استيلاد سردية شعب، سواء عبر السينما أو الأدب أو السياسة. سؤال آخر يعني أو تعقيب آخر لعلاء، بالفعل أنا بشوف الهوية يعني الهوية الوطنية الفلسطينية ما بتتبلور عبر السينما، لكن كل أطياف العمل الفكري من سياسي وثقافي وأدب وفن وسينما تساهم في تعزيز الهوية. الهوية الوطنية الفلسطينية مش موجودة من وقت ما وجدت منظمة التحرير، لا هذا الكلام منه صحيح، هي موجودة قبل هذا الشيء، وهذا مش موضوعنا لنقعد نناقش مسألة الهوية الوطنية الفلسطينية. لكن السينما تساهم في تعزيز الهوية الوطنية الفلسطينية، تساهم في تعزيز الشعور الجمعي إنه إحنا ننتمي إلى أرض واحدة، نحن شعب واحد، ويفترض أفترض ذلك إنه نحن شعب واحد، مش هو الشعب الفلسطيني فقط اللي في الضفة الغربية، هناك شعوب فلسطينية يعني أو جماعات فلسطينية تعيش خارج فلسطين لها أيضا حلم بالعودة إلى فلسطين بغض النظر هذا الموضوع قائم أو لم يقم. تعقيب أيضا بمرحلة ما بعد بيروت، باعتبار أنه هذه نقطة مفصلية لخروج المقاومة من بيروت. من وجهة نظري أنا بشوف أنه كانت هي مسار يعني هي تتويج لمسارات الفشل السياسي للمشروع الوطني الفلسطيني. وإذا صح التعبير فيني أقول أنه المشروع الوطني الفلسطيني كان ناهض من الخمسة وستين للسبعينات، وبعد ذلك نزل مسارات أخرى. وأيضاً مش مجال الآن نتحدث في السياسة لماذا يعني راح بهذا المنحة، لكن أيضاً انعكس على الأدب والفن والسينما بشكل أو بآخر، كان في تمزقات واضحة بهذا الشأن. النقطة الأخيرة غياب البعد الثقافي، أنا بشوف الحركة الوطنية الفلسطينية ومنظمة التحرير الفلسطينية بكل أسف لم تحمل مشروع ثقافي، أبداً لم تحمل مشروع ثقافي. واللي كان بتصور أنه تحمل مشروع ثقافي هناك مشروع فصائلي لهذا الفصيل أو ذاك، وما زلنا إحنا عشائر، كنا قبل 48 عائلات تتطاحن مع بعضها، والآن إحنا عنا عائلتين كبار بيتطاحنوا مع بعضهم وبيتصارعوا مع بعضهم، وإحنا لحد الآن نتمنى أنه يتوحدوا، وإذا صارت الوحدة مش عارف إيش بدي يصير. آسف للي شكرا. يمكن بس قبل ما تجيب علاء ناخذ كمان سؤال إذا في سؤال. يس. أنا
Hi, Mark Orsini. My question is related to the actual title, Palestinian Character in Cinema. Moving forward, how does this differentiate for the filmmakers, Palestinian filmmakers, and in their storytelling? Is it for an international audience, or is it for a domestic audience? And is there a difference? Does that make sense? Sadly, yes. Well, yeah, I'm talking about, because we're talking about Palestinian characters, so I assume that would come from a filmmaker from Palestine, either diaspora or here. So in moving that story forward, is there content made primarily for either domestic or international markets? Does that character change depending on who the market is for and how? ناخذ كمان سؤال وبعدين نجاوب على بدي اسالك انك انت بتحكي ان الفلسطينيه ب فولو وورد سينما يعني في انت بتحكي ان الفلسطينيه المخرج الفلسطيني بده يحطها في السينمات العالميه طب ليش ما تقارنه لكل المخرجين في العالم هم نفس الشيء واحد ايراني طبعا الايرانيين بيحكوا هو بده يحط الفيلم تبعه في السينما فبتتبع الورد سينما الالماني نفس الشيء اذا بيعملش فيلم عن النازيه باخذوش فيلمه فانت ليش معتبر ان الفلسطيني الوحيد اللي مش ممنوع يتبع السينما العالميه يعني كمان بتحكي خاين لا يا غش احكيت خاين سمعت كلمه خاين خيانه صغيره شو ليش هاي استعاره اخوي استعاره مش خيانه فلسطين بلكي اجاوبه رح بلش معك لا اذا بس بشكل مختصر كثير يعني بحاول انا فتحت معي لجميني الفكره اخي انا حكيتها كوصف حال مش كحكم اخلاقي انا ضد الفلسطينيين يصلوا لكل العالم بدي افلام نجوى وجبانه مناعة معنا صلى الله واسماعيل وغيرهم انه يحضروا في كل العالم يا ريت انا حكيت على الاشكاليه انه كمان نجوى حكت انه ما بتفكر بال غرب ولا بالفن وكذا هي بتكتب السيناريو كيف هي شايفه صح وكذا بس في مزاج عام بالفنز وبالقراء وبالناس اللي بتعطي اللي بتقرر اي فيلم ياخذ اي لا يكتب مزاج عام اللي مش ضروره رقابه مباشره وفوريه انه كيف نجوى تكتب فيلمها بس في اشياء تذوق تلقائيا هسه هذا له ثمن يعني مثلا هاني ابو اسعد مش محبوب كثير عند اجزاء من الشعب الفلسطيني لانه عمل افلام هوليووديه وبشتغل بهذا السيستم انا بقول لك بدي الكوري يحضر الفيلم وبدي الياباني وبدي الامريكي وبدي الاوروبي هذا له زمن تطعج القصه بتشتغل على منظومه البطل الهوليوودي زي فيلم عمر زي فيلم جنبلان وما الى ذلك بتقدر تحبه وبتقدر تكرهه بس هذا الستايل يختاره الزلمه هيك بيشتغل هاي هذا التكتيك تبعه فهو مش حكم اخلاقي اخي بدي اكثر هو وصف حال وانه هل فيلم فلسطيني يسعى للعالمية وهذا شرعي وجميل ويا ريت أفلام تكون كلها عالمية هم في تضحية بالطريق وأنا جوابي ومنيح ننتبه لها بهذا المعنى الأفلام الفلسطينية مش بالضرورة تنتج فلسطيني نموذجي الشغل الثاني اللي نسأل عنه مشروع ثقافي صحيح أنا هون سأبدأ أكون قاسي مش بس المؤسسة الفلسطينية لم تنتج مشروع ثقافي الشعب الفلسطيني منافق في علاقته مع الثقافة إذا القصيدة ما خدمتش الثورة، وإذا الفيلم ما لم يحشد الجماهير، وإذا ما دعوناش ببلاش على الفيلم ما نروحش. الشعب الفلسطيني لا يحترم الثقافة كمستهلك بدفع تيكت عشان يحضر فيلم أو بشتري رواية بروح بشتري على حاجة مزورة بثلاثة شيكل برفض. الشعب الفلسطيني تعود على ثقافة الفزعة. إنه أنا مش بالضرورة أدفع عشان أحضر مسرحية، أنا بعمل طب بتعرفوا اليوم نعمل مسرح إحنا. إذا أهل المسرح نفسهم الممثلين المخرجين إذا بتدعمهمش يجوا بكت دعوة ببلاش بجيش فما بالك بالناس الشعب الفلسطيني غير مشهور بالهم الثقافي مشهور بهموم أخرى فالتقصير هو مزدوج كمان الناس نفسها يعني الانطباع هذه نسبيا يعني قد تكون في مناطق أخرى صحيح أنا بقدر أحكيك انطباعاتي من الداخل والضفة هذا اللي بقدر أقول لك إياه طبعا أنا محدود بجغرافيتي وأنا ما بعرف فلسطين السويد شو بيعملوا بس يمكن بتاثروا بالثقافات السائده في الدول اللي هن لاجئين فيها. انا بتحدث عن المخيمات اللي كنا فيها في سوريا كان في وضع مختلف. فانا بمحدوديتي طبعا ما بحكيش اشياء مطلقه انا بحكي تجربتي الخاصه كلنا محدودين بالخمس حواس شو تساوي؟
الهوية الفلسطينية أنا حسب رأيي سيالة وغير ثابتة، وإحنا لازم نعترف إنه ما في هوية فلسطينية ثابتة، مش بس بالتصاعد الزمني من بداية القرن العشرين اليوم. الهوية الفلسطينية اللي نتجت بالثورة الكبرى بالثلاثينات مش موجودة اليوم. في هوية تختلف، مش عم بقول صح أو غلط أو أسوأ أو أفضل، يعني إحنا كفلسطينيين متمسكين بمصطلح الهوية الفلسطينية. وأنا أتحدى أي فلسطيني اليوم يعطيني تعريف يحوي 12 مليون بالعالم، صعب جدا. وهذا مش تنازع إنه فيش هوية فلسطينية عن فيش شعب فلسطيني، في شعب فلسطيني طبعا، وهويته في مأزق مؤخرا آخر 20 سنة. أنا حسب رأيي اللي صار بال 2007 بين حماس وفتح كارثة، يعني واحد من الأشياء الأساسية اللي دمرت، واحد من العناصر الأساسية كانت مفهوم الهوية مبني عليه اللي هي الوحدة الوطنية. يعني إحنا من كل هويات المعاصرة في الدول المعاصرة انبنت على مخيار مشترك، أدب مشترك، قصص تروى قبل النوم، على فكرة قصص الأطفال هي واحد من الأشياء الأساسية تبني هوية جامعة، عشان مش السينما ولا الأدب البالغين، قصص الأطفال لما الطفل قبل ما ينام إذا بتحكي له. أخواني كريم لما جمعوا خرافات الأطفال كان جزء من بناء هوية أوروبية ألمانية جديدة اللي عليها مستند الأم والأب والتيتا اللي بتحكي قصص قبل النوم. بهذا المعنى الهوية الفلسطينية سيالة، فما بالك بمحاولات إنتاج هوية لشخصية سينمائية مشتركة؟ هاي محاولة مستحيلة. محاولات ممتازة، خليكم اعملوا أفلام، خليكم حاولوا فكوا الدي إن إيه تبع ما معنى أن تكون فلسطينياً في 2022. يعني هون تكفي شرف المحاولة، يعني محاولة سيزيفية، مش بس أنه السينما تعجز بمعاييرها اليوم، السينما الفلسطينية بقدراتها عن بناء بخيال جماعي الهوية جامعة، كمان لأن الهوية نفسها الفلسطينية مش إحنا مش فاهمينها حتى النهاية، فيها شيء مفكفك. ومش عيب نعترف إحنا فلسطينيين، يعني إحنا مش عيب نضمن إنه صمود صمود صمود، بس صمود مين صامد؟ مين صامد؟ يعني أنا بحكى مش صامد، ابن عين حلوة ضارح ليها نصهم بعين حلوة، هن صامدين، أنا مش صامد، أنا مرفه. فشو اللي بيجمعني اليوم مع جيل ثالث لضارح ليها المخيم عين حلوة؟ هاي أسئلة جديدة إحنا لازم نطرحها، وهذا ما لهاش علاقة بالسينما، إلها علاقة بعلاقة السينما مع الهوية، وهي علاقة اشتباك على على انتفاض على اختلال ايش بدك. بس تفكروش أنا عم بقي اسكو، بالعكس أنا حسب رأيي لازم نظرة منيحة للواقع، نفهم الأسس الأحجار الأساسية اللي بتعمل البناية وفي بناية. السؤال هل إحنا فاهمينها حتى النهاية أو لا؟ هذا سؤال هوية حسب رأيي. رح ناخذ تعليق أو سؤال. So just in response to this, the issue of a shared narrative, a shared national narrative, this is in my talk, and I talked about the tension between the individual and the collective. That's partly what I was getting at, and that's something that I see continuing in Palestinian film up until today.